لاڙڪاڻو صديقي ڪالوني چنا محلا جو محبوب دوست بهترين شاعر ڀاء عبدالغني جمالي پنهنجي اندر جا احساس هن طرح لکي ٿو، ها راجا ڀاء اڄ پين ۽ پنو کڻي پنهنجي خون سان سڄڻ بيوفا جي ڏکن جون ڪهاڻيون لکڻ ويٺو آهيان. سوچان ٿو ته ڇا لکي ڇا لکان. هتي دردن جو داستان ڏاڍو ڊگهو آهي. افسوس ۽ ارمان ۾ ويهي سڄي سڄي رات جاڳي ڏينهن ڪندو آهيان. پيارو دوست فياض احمد بگٽي مون سان گڏ ويهي مون کي دلجاء ڏيندو آهي. ۽ سمجهائيندو آهي ته ادا عبدالغني جمالي هيتري تڪليف ۾ به اهو بيوفا به توکي ياد نٿو ڪري تون ڇو ٿو ان کي ياد ڪرين هاڻي تون پنهنجي زندگي تي رحم ڪر ان بيوفا کي تون به ياد نه ڪر ڇو ته مان پاڻ به ويهي سوچيندو آهيان ته اهڙي بي درد کي ڇو ٿو ياد ڪيان پر مجبور پر مجبور آهيان بس يار عبدالغني جمالي ان بي وفا جون بي وفايون ڪهڙيون لکان ان بي وفا جون بي وفايون ڪهڙيون لکي ڪهڙيون لکان بس ادا نياز حسين سانگي پر اهو به وقت هيو مون کان هڪ پل به پري نه ٿيندو هيو. الائي ڪنهن چوري ڇڏيس جو هن کان منهنجون محبتون، منهنجا پيار، منهنجون وفائون ۽ مون سان قول قرار سڀ وساري ويهي رهيو. اهڙي ڪا غلطي هئي ته ٻڌائي وڃي ها. ايڏو صدمو ڇو ڏئي هليو ويو. ايڏو درد نه ڏي ها. پنهنجي هن ديواني کي، پنهنجي صورت جي پرواني کي، بس لياقت عمراڻي، بس لياقت عمراڻي وڇوڙو پنهنجي پرينء جو، زندگي زهر ڪري ويو آ، جنهن وڻ جي هيٺان ويهبو آ، ماڻهو ان وڻ کي به ياد ڪندا آهن. عبدالغني جمالي، اهو به وقت هيو، هڪ ٻئي کان پل به پري نه ٿيندا هياسين. اڄ ته توکي لاڙڪاڻو به ڏيئي ڇڏيوسين، اتان کان به هليا وياسين، هاڻي تون خوش هج پنهنجن سان. ها عبدالغني جمالي، جنهن کي منهنجي سچي پيار جو قدر ناهي، ان کي ميارون ڪهڙيون ڏيون. ڀاء مومن سانگي ۽ اصغر جمالي بس هاڻي منهنجي خيال ۾ ميارون ڏيڻ بيڪار آهن. هن منهنجا پيار وساري ڇڏيا، منهنجون محبتون، منهنجون چاهتون وساري ڇڏيون. هن کي خبر نه هئي ته عبدالغني جمالي هن کي ڪيڏو چاهيو آ. هاڻي ته دل جي هٿان مجبور آهيون. ڪنهن شاعر ڪيڏو نه سچ چيو آ ته، دل ڪيڏي ٿي پئي بي چئي آ صفا، هاڻ نڪري هٿن مان وئي آ صفا. دل ڪيڏي ٿي بي چئي آ صفا، هاڻ نڪري هٿن مان وئي آ صفا. ڪيترو ٿو جهليان هو مڙي ئي نٿي، پاڻ ڏاڍن سان اٽڪي پئي آ صفا. تاب ڪاٿي جهلي هو سگهي عشق جو، هن هجر ۾ ٿي اڌ موئي وئي آ آ صفا.